تمرین شماره 53. خب تمرین 53 میشه دا دا دام دا دا دام دام دا دا دام دا دا دام دا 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 دام دا دا دام دام دا دا دام دا دا دام دام دا دا دام دا دا دام 1 2 3 4 5 6 دا دا دام دا دام دا دا دام دا دا دام دا دا 1 2 3 4 5 6 دا دا دام دا دا دام دا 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 دام دا دا دام دا دا. خط دوم دا دا دام دا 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 دام دا دا دام دا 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 دام دا دا دام دا دام دا دا دام دا دا دام. از اول سر هم میخونم 4 5 6 دا دا دام دا دا دام دا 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 دام دا دا دام دام دا دا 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 دام دا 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 دام دا دا دام دا دا دام. تقدیم همه شما عزیزان.